نامرد نامرد زندگی زندگی یہ نہیں اخر موت کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم اپر اللہ پاک ای دنیا جوڑ کو مشتے کہ من نبی پاک پیدا مکوتن من دنیا پیدا نکو اما نبی پاک ہم اخر ماما مبارک ہم تو موت دیت نے تو خالد کہیں نہیں دے نندو کہ کہتے کل موت گند لیکن کو عزت تھا گو پرتگا گو چھما برزائیا خدا گواہ من شمار وشگان من اتی مروچی پر نماچی یا اتیات کنو کہ نسلا فلانگا و قربان کتے منی سرا کفن بندو کنی معاملہ منی جب تک اللہ عزت ذلت زندگی موت شکست فتر رب دستین فنا لوٹان اللہ اچ دعائن منی اللہ اچ مدد تا لوٹان براتانت لیکن من گوشتے اے معاملہ گوما غلط بیتے ناجائز بیتے ظلم بیتے اور ظلم بیتے نگین ابتتاج دا مروچی آدم بیتے نیمے دو برات شہید کنک بیتے گل سبیا غلط بیتے منی سرا کفن بندوکن منی دی براتان پر من سوال سلام نامردن براتان یونان یاتا باس زائفان گورا وسبی منی یاتا منی دلال کوکن وارا اللہ پاک راست کن ترتام چیمی من کنان قوم کن بکن قوم روشت کسی موشی که براتانیون کسی آتا نبارد من یادش نبارن دعا کنید اللہ پاک توفیق داد اللہ پاک امت داد یک براتان ردی عبر ضرور شد خدا آیتی منید رسول آیتی منید قرآن آیتی منید قرآن دروادن یک پیتا بج جوڑ بیت یار لانگو جوڑ بیت ما خدا گوای ما مروچیز کن لانگو جوڑ بیت نکتا مای بدقسمتی یمیشن کہ اے فلانا زہین آشیدہ فلانا منی قوم آشیدہ فلانا منی مجبر میں بدقسمتی میں بے بختی میں نالائکی خدا گوائیں کہ ہمیشن کہ ماں بدان کی زہیم ماں دان کی لانگو نبی تگم یاد کھل لانگوم اے پیرین ان میں سفیدیشن میں اے اردو ذمہ دار میں خدا ایتی منت قرآن منت ارکسی اگر من شان اگر منی دلت ہم دفا خوب لگا منی دل تا مگا می زئی اس لانگا و اچر کر شما دعا کت اللہ ار تو ریف تا نکران اللہ منا ذلیل و برباد کر اگا منی دل تا زئی اس اے زئی لانگا و اچر کر لانگا و بیت صرف لانگا و بیت عزت شما لانگا و اپن ناموز شما تاریخ شما یاد کت ای وقت ای مرچی گوت زی جنگ یا پتو مزن جنگ یا پتو برات شہید بیتن برات انجت آئین مرچی اما جنگ ختم بیت جنگ آنچ پناہ لوٹوں ہمانا لوٹوں لیکن پوتی عزتا پوتی غیرتا پوتی چھم برزائیا آتھنوں کی وقتی نظر میں نندو کی نہیں ذمہ دار تکریم ہے دو نندو کن یا دن ارکسی من یا زید بکت ارکسی اچھا کا ذمہ داری مرچی مائدہ ظلم بیتنے گئے غلط بیتنے گئے ناجائز گدا کوشم نیاری یہاں بات نندو مرچی ہی روچہ گوازینم 50 سال آج پر 7 سال آج پر آتھنوں کے نس میں ولا مار پٹ کنند ولا مار دانت سوال نامردی اس کو تو بھی آئی براتان مختصر قسم بر لمبا بھی سردار صاحب اور چکری صاحب آنا نردوانا ربر کنگی گزارش ایشن اللہ چمانا لوکم اللہ چمیشہ پناہ جائن پڑا فساد جوانی شینن چین سکون پاس جوانی شینن منم لوٹان یک گاڑی یا یوک زوار باری دا بازارا چکر کنان ہوتی یک سنگتی گوہ زوار کنان منی زندگی لیکن مجبوری اپر پکھو مزتا پر وطی نام اپر وطی اما براتا کی قربانی داتا ہے ہمان خدا را اما برات کی قربان بیتگن ہما برات کی ندر بیتگن پما قربانی جاتا پما شہید بیتگن ہما لوگانا پی ماتم بیتا ہما ماتما ہر لانگا وطی لوگا ماتم سمجید ہر لانگو کسی منی لوگا ہر لانگو یک کو بیتا گو لیکن بدقسمتی بیتا ہے ہمیں بس مار اللہ ناراضی بیتا ہر کسی چون بس اللہ ہدایت کن اگر نکن تو اللہ جنت ہر کسی کی قومہ تقسیم کن اگر زیانہ پار اگر اللہ ہدایت کن نکن اللہ پاک جنت سل کی قومہ تقسیم کن کی لئے میں کچھ یکی سیدہ یکی سیدہ براتا تیمو شمائی باز گزارشیشن مشوار بشان کہ شمائی باز مہربانی شمعی مخلوق ای قوم ای سردار صاحب مروم سردار رحیم داد ہے منشان کی منی براتا کی شہادت بھی ارا وقت ہے کہ ابھی روچ آج کی آت مخلوق نشتا میں چیئے نندو قتل تا میں سردار نواب آتن آیا کہ ابر کود گوشتی بابا نی سردار اسو نی دونو جنگ نائید کا پاو نی خیر نائید کرک گوشتی اگر ای سردار اٹھوں تو دا لانگو نازیہ سردار اٹھنے دا لانگو جتن کو نفر گزارش ایشن خدا ایتی منت رسول منت یک بیت لانگو بیت لفظ لانگو ات جال اصل میں آیت کہ اے فلانا زین اللہ شمار کامیاب کن اللہ شمار عزت داد من بذات خالد من لانگو چوک چوک
من لانگو یک بیرین سفید من اف پشت دادن شما اکان از خلاص نیان من اف پشت دادن شما خادمان من اف پشت دادن شما شکر گزارن که الله عزت داده این نام داده لانگو و پیر ورنا سفیدش کلانی شب دست است کلانی مدد است کلانی باست شما براتانی باز باز مهربانی